السلام عليكم ورحمة الله تعالى وبركاته كنا وعن أول سن دا وديال كسر ودا فرنقين تاني دان تدا وهل كان أن كسر ودي دونو مانتا وحا ميسكا نو سارن بانتا اي ودا قادين عدوري حسن دوح يا حليمة هلا أبوان أخش هو فرنقين استاذ أسرع حيث بأي لا تكتا أنا أسكو قل دارك اي دادك سوى أيوة كم داي سفيا والله إحنا قوحي رانا سيدوك الله سلام يا مرهوري waxaan jira saddex qof oo codaya wal soo qadanaya si fiican een dhaantan wal soo codsaday waxa dhaanta cusub oo jacayl ah sax een marka een muxuu dhaantadan ay soo wada qaadeen Xaliim Hilaac iyo Cabdiwali Xasan Ruux oo abwaan ah fanaan ah nin daayarna ah Cabdiwali ma abwaan ma isagu tii qof marba hadii uu leeyahay creative faaliga ama hal abuur hadduu yahay waa abwaan baa la dhigi karaa ama qof kale aan u saarno inaga u maleeyna qof kasta ee gareed leh dadta inuu u dambeeyay hadan falanqeynay ahayd samadood waa dadta ugu liidata falanqeynay dadta maya dadka ereya miya way inuu askara ha san mar tan dib ogaaday yar si wallahi miya magaciisa magac qolo baxay wadamada sheeh mar miya kale bixiyay warbal idinka aafadan kale meshii ruu abban hadu yeeu dhaqanka u matalayay ha inuu dhaqanka qaatay hadmo ko inta badan inuu asaga samaystay baa anagu nolosha wareerto sidaas baan u dulmarnay tiyada waxa iska lahaa miya ayn tiyay baa qaaday ayn baa qaaday marka madama abuun ayn uu leftiisa aan tiyada heesas ka samaysto nin isku rakibtiisu yahay asaga umri inuu leeyahay sax een si kale ogumaan budin abuun ka hal noqo wana ku salaamayna had oo maleysa la kaadi ya ma oo maleysa tii waxaan ugu leeyahay yaa si wallahi baan soo qaaday anaga baashay inaad ma taqanay ayn naga siiso inkastoo ayn isaa soo jeedeen markii dambe waxa ogaa hay leftirkiisa ee laga wareegdeen oo qoray wareegnay baray la wareegay sidii dan ogahay la Allah dad gaar laha abaka miina qaadan lahayn laakiin waxa soo cishanay maanta soo cishitay dib u soo cishanay yaa si wallahi fiican ninka asaga magac fiican ma qamaayo wataa waa fiican oo dalkii aad rabteen dalkii waa qurbaha ay u wataa ma sha Allah ku kuma yahay dhanka abaanimadiina uu ka baxay qoodi xero ka saarna qoodi xero ee fadan eega hay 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 marka si fiican in kaga mar dhacay dhaantadii een horto hoy hoyda bayna u dheereeyeen hoy hoydi bay ila meereysa ka dhigan yar jiideen mooyaan ha dhantadu iska brief wax yaro baalkiya way yartaa iska yar mooyaan ha hal sar weeyaan tan qori jiray ha sax hoy hoy xumad iyo jacayl hoy xanuun badna laakiin xumad ha markii anaga dhanka carabiga moqtay ku fiicnaan moqtay waa saas dhanka carabiga ayay dhanka carabiga ha xumad anaga wax u naqaanay ha qando tii waa saasi hayi fahmiisa ha xumaadka adii ma taqanay oo idinka aad garanaysana ha isna mid kale xumaadku waa mid kale oo dii kaas xoolaha yar rakii waxas ku dhacay ha oo dii xumaad xunigaas xumaad baa hayay xasaasaas liiraday ha kin xumaadu hadda meesha u soo qaadanayo waa qandho say ila taasa sheegtay ha qandhada ila xanuun kulli qandhadu ha لا وعي تري ام بحلي
ميان هو حيسه حقي كلدي ميان حيسه حقي كلدي كلدي أما كسيح طيب ياسي والله ياسي والله نصبتين أنا سجل جعل قول كوريا واحد بس هذا مش مجنون أنا ما كيو حارم نمجرنسا ها ما كيو قف وقول له I love you I love you too فهمي سا لكن كوي نمجرنسا ها وسكوت كأنه وسكوت كين جري هنو ها وحنك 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 سوما سك صورت معي هذا أنا هذا إندو ها روح أرطه ما حسن هاي ما يهلع ها هي حسن حسن مشي عدول مشي كريه لكن كودن ها ويرسي والله عالي يرسي والله حتى لو مشي كرمه أنا ما قام بصي أنا كودن كقار يعني ما كودن كقار واي كود ويدي دريد موت دي يرسي والله إيش هي أو يقودي حرطه يقودي حرطه كو محيكو حر الله يا محيكو حر الله ويحكوا لنا لدى الشروط عادية إن قانية ما هي جوز التمام يحاول يدور يفتو ملاك يسمعنا لدى مرة هوشة صحول كان مين دين لك هاتو حاتي إذن عنا حلا وقوسو جوزي في سبوكا سأو فيرنا ميو ورد أفجيب بحن باي ودعي كو ميو هذا إيه تعسير من طلا هاين سدح قبلوت وهل كان كي يغني بس سدح ديبا هلفا اللوقع علي كو الله رقو وحبسكم وقلع هيك ليجين إذا لا يروش كو حصيرة قاعدة حصيرة oo dadkii jacayl la qadanay toosoo tan waxaan mar badir isku shishubto hawsha oo isku dhawaada waa ku jacayl waa ka helasno hawsha tagtay tagtay ha anuu ciise walaal idin ma fahmin waxina ay la fiiyay laakiin xagee la geeninkii halka baaki kewe ninki ha isheek birjaah birjaah ma taqada ka baxay waqti dadkii jacayl bal la qadma tuu tii kadama isku qof qof oo dambe la weeyay hawsha la wareegay ha ala xasan ma la wareegay iba la wareegay haye een waxaan soo hartay munabila oo islaha waa waan bay leedahay ka dawtago bal rag inta tkiir waaniso soo yar waxa dhanka u soo yarleex mid yar oo garaasay dhahan kan qaba luuq layer galay luuq la galay ayayna mid jacayl soo qaaday si fiican hay soo haray xaliim ilaa oo dhaanta dinood milga aan ku baranay iyadana aan islaha ditan ba kugu dambeyso iyadana waa tan lala bud waxa ina soo wareeg waxa socoto hayo iga ta هوي هوي يجدا حبيبي حرير حرير كدر أرت أريادو يجدا حبيبي حرير كدر أرت أريادو عبد الله حسن روح باسكلا مع اللحم كبعه ويسي سارين بالله يجي جابينه أد يجي جابينه هل صدر وهل هل صدر صدر يروي ويا صح مركا يجدا حرير كدر يجدا حبيبي حرير كدر نفط طن يا هوش انا هذا كودي بو هيا اي نغ دمه ما تسوقو بغويش ما حدا ني ويدي هذا وين ها يوم حكو جبت قلت المقالك ها حطو يا قروح بنت هاي انكست او غودا شقلده لغا خوغي اي هدي دقمشن ايسن ودن هيا ورياي فهمي سا وروح هذاي كوري كي قروح بنت كان هدي دقان ما اصل اصلك وروي قبطاي ان ير ان ير بسوقاتين هيا هيا ما سوقاتان انا قرت كان كو شغي ها هيا وي لكن ما في عن بمتغاناي تيغن او اساس waa dul agaaran oo beerley ahow beere ah qayb ugu beer waraay meeshan waxa arkay ha beerey aad aan arkay waasaas ee waxa ka gabaldayba meeshan ma taana ka muuqdo waasaas marka meel qurux badan ha way ku soo duubeen aad iyo aad dhanka cadwila sawa dhisan waa dhisan yahay odayba marba kama dhacay yaasi wallahi ma cidu waa yaqoon dhacay wada waa yaasi wallahi ha waasaan ku qaadanay abaayteedii ibaasha iska wadataa ha way ku qurux badan tahay marka yaasi wallahi ha yaasi wallahi waa soo dhaweeyna ha marka ku soo dhaweey yaasi wallahi ha een adigana wax ka noqonaysa dhanka dumarka maxaa qoondadooda baad qayb ka qaadan qayb ka qaadanaysa yaa ilaahay yaa soo dhaw wixii baad nala googoysaana ku socdo hoy hoy xafladi yo hoy hoy xili be hoy hoy wad xabi حفلت يا أروس حل ماينو ديجان قد حبيبي نقن حليه يقول له هو يا هذا هو موت هذا موت أو شاكة لا ما هو أو شو حين مريساهم مركب حفلة سلكتور الله يعني ما أقول شيء
وانا اخبر لقدونسي لقدونسي ماشي اسني ومدحتو يلا سي ماشي على كره تقي هي فهمت ها انت كبار سلك ها حبيبي حياتي I love you, love you too. Yeah. ما دافيت باش انت يعني اي ابوي قوان اي دوري قاسوي بالكوس عارن حق هوي هوي صدق وين حبيك ايه صدق وين حلقة حلقة صدق وين عليك وحيل أنت حبي وين تكسدي أنا حبي ده وين تكسدي ها يعني ما حبي وين تكسدي يعني سكوا ده ما كان قبيلة لعيب وين تكسدي أنا يعني وقت جالس سجها يا راس خوش بيجنن وين تكسدي يعني ولا ده راضي ويا وقال ده راضي ها تكسي ها أيه وحاجة ينقضي وين تكسدي مكان دهين ها ما إسكت هذا أم حوا و ما ها أما إسكت هذا إنت سلوك عمل أي سلوك ما ها وده راضي وده راضي وده راضي وروحوا قاضي دار راعي طريقة نوقف قانا يا هاي كسوع مركا مركا عين نوقف ذي ها ما إيش نوقف بي عضي يا طريقة حبيبي عضي كسوع كسوع يا حاولي كهري تم حلقة معنى واحد صودي حلقة وكان أنت كلام هوي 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 بيحكي كلام أسكه هوي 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 نوريا وريا هوي إنن كا هذا هوي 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 هذا اللي هوي هوي سما سلودي هوريا ما هذا موت هوي من تم يصير لك هوي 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 آه يوم ما قال كذا صار يعني والله هي ما هوي حرك هنا أوشيء هوي حرك أوشيء هوريا سو سما دراسة كل هوي هوي كسر سعد آه عدوري نعتبر مكوع يعني مكوعلس نيو مدي ابوان با هذا ما تخانك اي شيغي لكن تنت قرج حتى ما هو كدوه ايه ما هو يقول ما يسيبه وريا هويد ولا هو قرحنا يا حد دقني مسسا هاي هاي بلون سوقي وش تعايل كان اي واحد الله كان الاتون سوماركيس انا عيسي والله بس وانا الكاي لكن هويد ابو بلط كو بلطي ابو بلط يا اسكو يضرب قادر ام با هيري درتا أم بحري دردرتا حريركي على لها حريركي لهذا ترى أنا وهاي واحد ده ها بلوك بين وصارته بس كذا بلوك بين وصارته وش بيسوي سيك صفرت ها سيك صفرت مش هو قدين يا مش هو هو قلي أرتو دانتو أرتو سكوس تدور بو وانت عرسي والله يو دانتو لو ترى قلي قودي حرام ما حرام شيء ما هكيا يا رب أكو ريسين أركي ها مقول هاي ما أنا قول هاي قاتل مقتة ويا فجوا حلي وحلي قرا قرا هي هي قادم دف كاسي هيه ما يبلتك كو كدي روح من كو قبصة زي باك هذانا هيه مريسي ها وكو علي هيه ما يلا قبصة من فمسة ها حتى أديك وحاقر هذا مقرا ها إن ده عطر عرسي والله يلي جيبي جدو عرسي والله يبغى أسكله مع الأريض يقافيد وحلو كسر أبغى أسد حد بحسن أنا مرك ما يدي تنبو ويا ولي جدنا يا إلهي وحدة ما أعرف لكن مقرا الحين وقف جيبي عادي قط بحسن هيه ما هي سدين قط قط هي يا سي والله ونوها بالجيم بايدين سو قال بالجيم بانو وسو خيغي بالجيم كاس ما ان كو قبسدا هي ها حسن دوح حسن دوح حكا يابينه وسو هذا دوراي سو هذا دوراي يا سي والله وحاوي من بالله لا دمار بجيره ورت دانتدو اسكو سو دودو جعيل وي ودانت جعيل ها لكن قابك عرسي والله وها ساو جيرين مدد دهرت يقاين جيرين ها ان مخو هاي een hurdadii baan xalay kugu qarway iyo hor iska aqbal kaas iyo een xiriirki banaayn lahaa waan soo xirxiray iyo la ciyaarsay wallahi baan ugu yaqaanay inay tan shab dhaanta shab dhahanay oo shaas ee lanto way iga gubatay ku soco ay ay xulki duuma arka iyo ay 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 xiira ajano xulka dumarka iyo xila jannay haye xila jannay
شكلهم وحي عرسي والله إلي جيران إن شوت لكن أنا كو شكل ها مربح دي متغنى وهم جعلة وعلى جعيدة لقات هاي ايتري ورقوري نو سمي إلي يالي ها ويري وقت النو قبي تري هاي فهميسا ها وقت هادي متغنى لسواف غي حتى واساس دي وحي كالي سي سعود ماك هوي هوي دن دن بحيلة شانية أمان تن دن بمحيشي قولي قوري كارتا ما تقولي قيس وقبت كدما يالان دون الله أيه دون مريو واس يا سي والله باس كلها ايه هو قبصان هو قبصان مساسا يا إلهي يا قائد ورواق ومنتين كسو هاي هاي أنا حاسة هاي أنا هاي هاي كوري وضي حالي رياي راوغو عادي بيس كسو بالكيانا يعني أنا حاسة كوري وضي حالك كوري وضي وواح يارو اسكا يارو اسكا قابانو لكن مكسي لو في ريانا حوايره معنا يرسمين معنا لا معنى لا انكستو يرسي والله ادي اد دانتان ودا سوغيين او تاي ميد لوو تلا غلايبا ما يغا اسكلا وا صح تكون سعودا او قاتا با عكاشو ارتو باشو شقلا وان كلا لهينه ان لبسكا هدي دقنكا اي قاب كانت اسكول جيبين هي او شاس اسكلا دانا اسكلاها والله اسكلاها ها ما لا لهين شو والله هي كوارن دي مركز كومنتيغاس اي بالاتاس والله ألفتن غيرتن وقرح بدنهين وأساس وليش قبلهم بمشي هذا غير قدام بس هذا أركي ها ما الأدو قرح بدنهوي وأساس قابس اللي بستين ها كان تودا ها قابس كل هليان وأساس جوار ألفت هذا ما القار با كتويز واحد رجلا مكت وأساس واحد إنه وقرن ما إنه معنى كتويز وحوي ها مقالدة قيب قيب على سوق بتاع وأساس مركي جوار ده مرة خلوص قوانا إذا عباية باكي إذا قبته مرة يديد ركي باكي قبته كتبان مويعي كتبان هو كتويز كتويز هو كتبان مر ربع الصورة يا مرك هي كتويز كتويز وهذا سكو أتكلم هذا سكو أسبوع كان خرياء كتويز مرب أفيدن هي فلسة كتويز مكو حوا مقالة مرك أدو مقالة كي يسي لو تبين هي كان توا وضع قاعد كان توا قاعد طيب ماشي لو حين هنا ما نقول حبنا ويد أنتن أنت يرسي والله إليهم واي أبوان كاي يقدر يوصل وين هل بعد يرسي هل بعد يرسي والله ليه ما بدي كتير تبين تدان طلع يقاب كل اللي بيسني هاي بيدن ميل كلا هاي ميل يقاب كل عيار هاي يرسي والله يبغى محادوا ما يرسي والله موقت السودو ها وحلو ما قبسك أنا ما أدري كلام موقت هالساس مين هنجر لما أدري كلام هاي بقولش ده أحد يكسب بالله يباشر كسب كلام كل واحد هنجر جليبو وأنا ماشي قال ده حكى عنه فهمت هاي هاي ما كان ماشي كذا عمي أنا وطمي أنا في هذا تصارم قصين هاي هو بعد أنا تلقى دار ها ولا يساي ولا وطمي هاي أنا تدي ها ما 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 جوحة ما كان ما نكل قرن مجري تدي نكسي قافرو كواساده أيه كواساده كواساده سكده ما قرنسه نكسي مش وصي تعلي هاي كواساده ولا هذه أيه أنا يأسي ولا دام هاي عيب مريهم وربي يا وحنا وضوب دوب وقاضي وحاد وحوجي حوجي دوما ستايور لك هاي قبتكم من تيجي أنا باور بات كل دينه هو هاي هذا وين بقولك بس تعيش إن سكال إنك وين أريكم وحوجي قليلا يا دي وحنا قاضي حرف فرتري تاجر اي رأي والكو عبير كرام ها
إن مثلا هلكن أي تهاي ضد بدن أو نسور هذه وساس سيدا مثلا إن اللي راه أبوان حسين سمتر ها يا كم إذا أديت هذا نيروبي مثلا تشوجو ها إن مدين رايدين كده نرى كل مي أديت وحكم إذا أبوان أنتي يوين ضد كأرمان أنت بدن ما كنا تعرفه في قاعدتري ها أدوي من اللي فهمتري وساس موزي جاس مبالسكين يسنجري ها ها مركا تاتي مال هذا وحد سوق بيان ها ولقط ضوضو خلي راسام ما هي واجه يا وقت بتقنايا يا هلاي وساس مركا وأنا أرين فرحة دايما مدن وي أدي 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 أبو غادين إنه مركا أبوانين تمال أدوين لأن سيبو يقنا ها مركا أبوانين تيجا لفتو مركا واحد دليل هي أركا وينوش يكران ها إن كوا كم تيجا نو قري كوا عادي مثلا نصو وعند وساس أدوين مركا أنا جا مني هي الملائك وأنا خلدا منا أدوين إذا كلفتي نو خلدا منا إنسان وأنا قبانا منا ها مركا أنا مهمة كلي وحاول دعك إنا إلى علنا أديت هي إن الهلا نال أبوانين تي يضط كفنك وصحيح كأ ها فكر كل سوق بين كران سوق بين كران way dhaantay wax haasbaa inagu raqman ha een dhaantadii hadda halkan bay ina u dhantahay waxaan u dhabaatay een commentiina quruxda badan aad iyo aad baad u maasantay nagasti waxa ku xigo ama mid ku xigtay waxa weeyaan dhaantadii samadoon waxaan ka wadaa milgi ismaandaaf waxa buu aanayn soo qaaday yadoona ee toddobaad oo soo baxday oo codsanaysay iyadana way ku xigtay insha Allah hasu waayina ha ha wa salaamantiin aad baad u salaamantiin